جي ناظرين اوهان سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون S S P Kashmore Kandhkot Amjad Ahmed Shaikh جي ڌرڻا فيصلن ۽ ڪچي جي ڏوهارين خلاف بنا جهجڪ ڪارواين سبب ڪچي جا ڏوهاري بوکلائجي ويا بوکلاهٽ تي مبني وڊيو بيان سوشل ميڊيا ذريعي وائرل ڪرڻ لڳا. ڪشمور پوليس ۽ سنڌ پوليس جي ڊپ ۾ ورتل ڪچي جا ڏوهاري جنگل تيغاڻي ۽ ساٿين جو جاري ڪيل وڊيو بيان ۾ ڇا چوڻ آهي اچو ته ڏسون ٿا هن تفصيلي رپورٽ ۾. اسلام عليڪم دوستو اسان جو چوڻ جو مقصد اهو آهي ته جيڪي به هن علائقي جا يا ڪنهن ٻئي علائقي جا جيڪي به ڏوهاري ڀائر آهن اسان کي اسان جو عرض آ ته يار غريب ماڻهو کڻو ٿا پيا جيڪي ٻه لک ڏين ٿا ڏيڍ لک ڏين ٿا انهن ماڻهن کي ٻه ٻه مهينا چار چار مهينا جهليو ٿا اسان چئون ٿا ته هاڻي انهن غريبن کي ڇڏيو جيڪي پوليس هي ڪارڪردگي ڪئي آ هتي هتي ڌاڙيلن کي مارن ٿا يا بيگناهه ماڻهن کي مارن ٿا ته انهن پوليس کي ئي مارڻ کپي. جاٿي به پوليس وارو نظر اچي ان کي اتي ماريو. اسان جو اهو سڄن ڌاڙيلن کي جيڪي به آهن پوليس جا مخالف اسان جو عرض آ ٺيڪ آ انهن کي اتي قتل ڪيو. بابا هونء لک ڏيڍ ملي ٿو جيٿري گهڻي جي آ جيٿري آ ڇهن لکن جي اها جيٿري کڻو ڀيڻا اهو ڪم ڪيو باقي جيڪو آ سو غريب جيڪي آهن ان کي اغوا نه ڪيو. نه توهان جو چوڻ جو مقصد آ ته معنيٰ پوليس وارن کي ماري انهن جا جيٿريون هٿيارون کڻن معنيٰ اهي به چار لک ڇهه لک جا آهن معنيٰ غريب ماڻهن ڪنهن کي به نه کڻن نه. غريب ماڻهو کي نه کڻو ها پئسي وارو آ ته ٻي ڳالهه آ باقي غريب ماڻهو کي اغوا نه ڪيو. چلو صحيح آ. اهو اسان جي هڪڙي رڪويسٽ آ. اڇا سر توهان ڇا چوڻ چاهيندا آهيو جهنگل خان. اسان جو به عرض اهو ئي آ ڪچي هجي يا پڪي هجي ڪهڙي به علائقي ۾ هجي ائين نٿا چئون ڪهڙو به ضلعو هجي اسان جي گذارش اها ئي آ دوستن کي هونء بابا گناهه ڪرن ٿا نه تنهن کان اها پوليس وارن کي بسم الله ڪري وٺي بابا انصاف ئي ناهي نه پوليس وارن کي اسان جو عرض اهو ئي آ.